دیوان ءَ دیما بران کنیں۔ گوں شمئے دلگوشاں۔ محبت باطن ءِ غم جیڑتگ ما، محبت باطن ءِ غم جیڑتگ ما، نزاناں چو چیا کم جیڑتگ ما۔ وتی چہ مردماں دوری ءِ ارجاں، وتی چہ مردماں دوری ءِ ارجاں، کنر چوں آرت بیت ہم جیڑتگ ما۔ رحیمی مچیانی توک ءَ ہچبر ندیستگ محرمیں چم جیڑتگ ما۔ نوں منتوار۔ نوں واجہ ابراہیم داغ ءَ گوں دزبندی کناں کہ بیا شعر ءَ بوانی۔ واجہ ابراہیم صاحب۔ اچھا، ما وہدے کہ تمپا درتکاں انگو اتکاں، منا خان ءَ گوشت کہ اودا ابا گلزار گچکی ہمودے، آئی ءِ سربراہی ءَ ادب ءِ کار سک باز بوگا ایں، بلے ما ادا وہدے کہ اتکاں تو ما چوشیں چیز ہچی نہ ایں۔ حالانکہ گلزار گچکی آ دورا ہمدا، ہنو من نزاناں ہمدے یا ادا نہ ایں۔ انگا ہمدے۔ او دیر یا گپا یک رندے دیوانے بوگا نا تنچیں پروگرامے۔ اودا ڈاکخانہ بوگا، امان و علی شتگ اتیں، علی اگاں یات بی۔ تو پدا اے وڑیں دیوان ہچ من نہ ایں۔ او من وت وتی علاقہ یک زمانگے وت ادبی گلے چلائینتا، آئی ءِ مرکزی صدر ہم بوتگوں۔ بلے انو کہ ادا اے مئے نشتگیں سنگتاں اے گل کہ ٹاہینتا، باز وشی ءِ گپے۔ او بایدیں ایشی ءَ را دیما ببا، اے کارا وتیگا یلہ ہم مداں۔ او وتی کابینہ جوڑی کتا، بلے کابینہ جوڑی ءَ چہ علاوہ ما انگا دگہ مشورہ یا ہم دئیں کہ آ یک اصلاحی کمیٹی ہم جوڑ بکن گوں کہ آ ہمے نوک بندیں یا کوہنیں، بچہ کس عقل کل نہ ایں۔ کوہنیں ادیب و شاعر ہم وتی شعرانی توکا غلطی کاں۔ باز ما کوہنیں شعر باز ونتا، نو یک روچے نادل حسین من دیما شعرے وانگا کہ مردا وتی دست یکے کتگا۔ او کوہنیں شاعر ہم یک شعرے، مردمے شعرے ونتا کہ مرد حالانکہ تنی ودیا زندگ و سلامتیں، چمے دوئیں سلامت ہیں، وتی چمے یکے کتگا شاعری توکا۔ تو ادا بازیں انچیں غلطی باں کہ کننتی و نزانت۔ من وت ہم شعر انچیں بستہ کہ یہ توکا غلطی ماں۔ بلے مطلب چی کہ اصلاحی کمیٹی بہ بی کہ یک شاعری وت کہ شعری بندی ہم کمیٹی دیما ایر بکن۔ تو چونائی اشی کہ باز مردمے دماغا چہ نو یک شریں چیزی در کے۔ یک مردمے دماغا یک چیزی کہ آ جوڑ کن، آ یکیں دماغے نا۔ تو سے چار مردم نندی ایشی جوڑ، اصلاح کن، چاران کن، یکی تشکے نیمگا غلطی کشی، یکی آ نیمگا تو کہ شتری کاری، تو شر در کے۔ او ما اے چیزا باز گلاں کہ بلوچی مئے زبان ایں۔ او ہر یک قومے وتی زبان ءَ وت ترقی بکنت تو دیما ببا۔ وھدے کہ آ زبان ءَ وتی مردم آ زبان ءِ واسطہ کار نہ کن، زبان ءَ دیما نہ با، تو دومی ڈنی زبان ءِ مردمے نہ، آئی زبان ءَ دیما نہ با۔ نو اے جہد ءِ توکا شما درست ہمدست و ہمکوپگ بہ بئے، گون بہ بئے، و وتی گل کہ شما جوڑ کتا، شما دیما بہ برے و ہمے اصلاحی وتی ہما کمیٹی ہمیشہ توکا جوڑ بکنے۔ جی۔ ہو، ما چونی من شروعات ءَ مردماں گوشتگ ات کہ تو چیزی بوان، مئے توکا ما ہمے دیستگ کہ بشیر بیدار صاحب ءِ کمال یا ہما وتی ہما کسانی یک شعری بست ءَ روچ مرچی ءَ درست دل یاد ءَ۔ نو منا وتی چونی شعر دل یاد نہ، شعر تیاری ہم من نہ کتگ ات، بلے یک غزلی یک و دو کڑی منا دل یاد تو آ ہم گوشیں۔ او ہمے امیت ءَ کہ شما دوستی کنے و من ہم دلبڈی دے کہ دیما ما نبشتہ کنگ ءِ گیشتر جہدا بکئیں۔ چہ منی غزل اے وڑا ایں کہ منارا دیریں ہرمانے دلائیں، منارا دیریں ہرمانے دلائیں، بلاہیں نیاد و دیوانے دلائیں۔ و وتی گر بستگیں یات و زہیرا، وتی گر بستگیں یات و زہیرا، دل ءِ پلا پہ تاوانے دلائیں۔ او ہما کہ بے منا ساہتے نہ بوتے، ہما کہ بے منا ساہتے نہ بوتے، ہما دوستاں ہوں اومانے دلائیں۔ او وتی درد و گمانی پہ بیانا، وتی درد و گمانی پہ بیانا، ترا داگ چونیں ہلہانے دلائیں۔ منت واراں شمئے۔ اردو شعر بوان۔ اچھا، اے گپ من پیسرا گوشگا بیلت کہ ما چنے پیدائشی ما وتی بازار و ہلک ءِ توکا مشہور بوتگاں کہ اردو ءَ سک زبریں۔ نو ما چون یا شاعری ءِ شروعات ءَ کوشش ہم اردو ءَ گوں کتا۔ او اردو ءِ توکا بازیں شعرے ہم منا نبشتہ کتا۔ او ادا یک شاعرے گندے شعرے ونتگا، ہما چہ کندیلے چہ انچیں نامے گپتگ تے گندے۔ ادا شنکہ اردو زبان یک شاعرے ہستی میر تقی میر، مزن شما آئی گمان ہمیں میر تقی میر شعر دیستا۔ او وتی شعر گمانے، لازمی نہ، منی گمانی گپا جنگے لازمی، بلکہ آئی نیستا۔ صحیح ہے نا؟ نہ، گرگ نہ بوتا، یہ گپ نہیں، مطلب یہ خیالات ہے، ہمیں وڑا جتا کہ آ گوشی کہ میں نے، اچھا، آ گوشی کہ رات بھر شمع سر کو دھنتی رہی۔ میر تقی میر شعر کہ رات بھر شمع سر کو دھنتی رہی، کیا پتنگے نے التماس کیا۔ اشک چی پتنگا چی آسا کجا با چی با، میر تقی دا واضح کنن کہ چی واسطہ پریات آئے نا کہ عشق میں، اشی اولی مصرع ہمیشی کہ کڑی ہمیشی کہ عشق میں عام ہوئے نا دیوانے۔ میر تقی میر شعر کہ عشق میں عام ہوئے نا دیوانے، کیس کی آبرو کا پاس کیا۔ نو پدا گوشی کہ رات بھر شمع سر کو دھنتی رہی، رات بھر شمع سر کو دھنتی رہی، کیا پتنگے نے التماس کیا۔ نو آئی شعر کم باز مطلب میر تقی ای بوت کنت کہ مطلب چہ یک مردمے بچا من وا ہمے شعر کہ ونتگا، ای چکاسیا ما داتگا۔ ای شعر کہ ما ونتگا، ای چکاسیا ما داتگا۔ وتی ہما کسانی کوہنیں زمانگا ای شعر وا چکاسیا پیسرا یکے بستگا۔ من بیالاں کایا کہ منارا دے، ارمانے دلائیں، ما وا چکاسیا داتگا۔ بوت کن یا چیز کارے کتا۔ او اردو شاعری ما، ساگر صدیق شعری ہستیں کہ میں عشق کا خدا ہوں مجھے یاد کیجیے نا۔ نو، شیخ خیر مانا تو شر یاد نہیں زمانہ، بلے ما ای کمو چو چکاس داتگا، ساگر صدیق کہ میں آپ کا وفا ہوں مجھے یاد کیجیے، میں آپ کا وفا ہوں مجھے یاد کیجیے، اور عشق پارسا ہوں مجھے یاد کیجیے۔ او دیم تر خیر کڑی ما یاد نہ، انشاءاللہ شما دیم پروگرام بھی ہمیں غزل بودی کہ یک دو اردو شعر کاریں گو۔ انشاءاللہ۔ صحیح ہے نا؟ تو فی الحال منا اوڑا اجازت بھی دیے، شما منت وار۔ جی نگے۔ ہمیں میں ساگر صدیقی کا؟ جی۔ اچھا، ساگر صدیقی گوشی کہ میں عشق کا خدا ہوں مجھے یاد کیجیے۔ بلے ما یہ وڑا کتا کہ میں آپ کا وفا ہوں مجھے یاد کیجیے، اور عشق پارسا ہوں مجھے یاد کیجیے۔ انشاءاللہ غزل جندہ ٹوٹلی دیمے شمے پروگرام بھی۔ انشاءاللہ، او انشاءاللہ۔ ماہانہ منی تجویز ہی، منی تجویز ہی کہ ماہانہ شی مشاعرہ میٹنگ ہم یہ بکنے، او وتی ممبرانہ باقاعدہ منتھلی پیسی ہم بگرے۔ صحیح نا؟ او وتی کابینہ توکا ایک ما بلوچی اردو گوشنتے خزانہ چی، او بلوچی شی ما، من تر پیسر گوشت کہ ما چی ادبی گل چلائینتا۔ جی۔ ما منصبہ را گوشتا کلیددار۔ صحیح نا؟ ما منصبہ گوشتا کلیددار، شما کلیددار یار کدے کہ زر ہمائی کرا بے۔ کلیددار ہستے واجہ۔ صحیح ہے؟ محبوب صاحب یعنی شو۔ آؤ، جی بس ہاں۔ شما منتلی پر 5 کلدار سے زیادہ ہے، مکن ما وہ غریب ہیں۔ چیا؟ نہ پاکستانی، ما پاکستان نشتگ ہیں نا، پاکستانی۔ نو 50 100 کلدار شے پیسہ بکنے منتلی، وتی ممبران بگرتی۔ صحیح ہے نا؟ اچھا، یک گپے من گوشتگا کہ آ واجہ گوشنے، ہمیں ادا گوشنے تو بہتر ہے نا۔ گپ پیشن کہ ما ای شاعری ہما سند کہ ہستا نا، ما شمارا گوشتگ کہ یہ کمیٹی، اصلاح کمیٹی جو کہ سند پانا بسمجھائینی نا، کہ شاعری سند پانا ایجو ہیں، قصیدہ ہیں، رباعی ہیں، صحیح نا، غزل ہیں۔ تو ای دا میں سنگتی احمد چاربند گوشتگا، منا چاربند نہ لگے، چاربند دینا یا، چہ کہ چاربند اردو اوشا رباعی، صحیح نا؟ او چاربند، حالانکہ شہ چار مصرع بند، دو بند بند۔ گوشنت بلوچی مرچی چار بند نا۔ اچھا، رباعی خاص چی کہ چاریں مصرع تو کہ ایک انچیں گپی گوشگ بی کہ چاریں مصرع تو کہ ما یکیں گپ بی و آخری واضح بی۔ میں کرا غزل ما بندے، دو کڑی بندے، دیما نہ رو، ما گوشے چار بند۔ حالانکہ یہ وڑ نہیں۔ ما شمارا مثال دیں، بشیر بید، میں کہیں جی آر ملا مثال ہی دیں۔ گوش دارے کہ جی آر ملا گوشی کہ دل اگاں بازار بی بی بہائی۔ چار بند دی آئیے۔ دل اگاں بازار بی بی بہائی، من دلی زیراں پہ وتا شاہی۔ ایمنی، اچھا، چہ گم و اندواں بیاں آزاد۔ چہ گم و اندواں بیاں آزاد، ایمنی نندا صحب بیگاہی۔ بچا چاری وتی ہمیں مصرع تو کا نو واضح کتا نا کہ دل اگاں بازار بی بی بہائی، من دلی زیراں پہ وتا شاہی۔ چہ گم و اندواں بیاں آزاد، ایمنی نندا صحب بیگاہی۔ بچے چار بندے نا۔ نو غزل ہے، وھدے کہ غزل یا مردمی بندے دو کڑی گوشی، تو بچے ہر یک کڑی گپ دگہ دگری گڑا رباعی بوت نہ کن نا۔ رباعی تو ہمائے آئیے تو کا مطلب چاریں مصرع تو کا روان بکن، روان بکن، چارمی مصرع واضح بکن کہ گپ پیشی۔ ایشا گوشن رباعی نا۔ پہ ما غزل ہے نا، غزل ہے تو ہر یک کڑی آ دگہ نیمگی رو۔ صحیح نا؟ ہر یک کڑی آ دگہ نیمگی رو تو آیا گوشن غزل ہے۔ تو ہر یک کڑی ہمیں واضح بوان بھی برو دیما برو، آیا آ تو نظم لڑا رو نا، غزل گوشگ نبی۔ نو پمی خاطر اصلاحی کمیٹی جوڑ بکنے کہ اے نوک باندیں شاعر ہستاں، ادیب ہستاں، اے نزاناں۔ بعض وقتا ما ہمے دیستا کہ بعض مردم ردانک نبشتہ کتا نا، آئی توکا تکرار موجود۔ بعد دمشے بار بار ما بلوچی ڈرامہ فلم ہم چارتگاں۔ بار بار نامے گی، نوشی تو یا آ، یا ای، بار بار نامے گی، شش تکرار، تکرار ادب توکا بلائیں عیبے۔ لفظانی تکرار مکن۔ صحیح ہے نا؟ لفظانی تکرار مکن۔ اردو توکا یک چیزی گوشنت کہ اسم ضمیر۔ واجہ دگہ مردم است، کمو مہمان بھی است۔ اگا شما اشکتن تو اسم ضمیر میں استعمال کنگی گو نا، باز باز تکرار مکن۔ منت وار شما۔ صحیح، لک منت واجہ، تو دیوان را اے رنگ ءَ برندار کن۔ واجہ ابراہیم داگ ءِ منت واریں کہ وتی گران قدریں قیمتا چہ وہدا چہ وہد کشت و مارا بخشاتے۔